جو پير دستگير ولين جو ولي آ. الحمدلله اسان جو پير دستگير ولين جو ولي آ. چئو تڪڙي دستگير سهڻي جي ڪرامت ٻڌائي. سبحان الله. سائين ٽائيم آهي. سبحان الله سبحان الله. هاڻي ٻڌ. سبحان الله. خاموشي سان سيدن جي پيرن تي هٿ رکي ڪرامت ٻڌاوان ٿو. سماعت فرماؤ. هڪڙي ڏينهن دستگير سهڻو جمعي جي ڏينهن خطاب ڪري رهيا. دستگير سهڻا فرمائي رهيا، معراج جو واقعو بيان ڪري رهيا. دستگير سهڻا فرمائي رهيا، جڏهن اسان جا آقا معراج تي تشريف کڻي ويا ته اها هڪڙي سال هڪڙي رات 18 سال جي رات هئي. گهڻن سالن جي؟ هاڻي هيڏي توجه فرمائيندو مان اوهان کي ٻڌاوان نه ته پوء ختم هيڏي توجه فرمائيندو. گهڻن سالن جي رات هئي؟ 18 سال جي رات. جڏهن اسان جا آقا الله سان ملي واپس آيا ته اونئن ئي ڪڙو لڏي پيو، اونئن ئي بسترو گرم هيو. سبحان الله. ايئن ۾ هڪڙو واڻيو مسجد جي ٻاهريان ٽپي پيو. ان واڻي دستگير سهڻي جي شان ۾ گستاخي ڪئي. چي معاذ الله دستگير سهڻو ڪوڙ ڳالهائي ٿو. چئو معاذ الله دستگير سهڻو ڪوڙ ڳالهائي ٿو. جيئن ئي رستي ۾ ويندو آ ڏسندو آ هڪڙو مڇي وارو اچي ٿو. مڇي وارو اچي ٿو ان کان مڇي وٺندو آ سڌو گهر ويندو آ زال کي ڏيندو آ چوندو آهي تون مڇي پچاء مان تلاء مان تڙ ڪري موٽي ٿو اچان. گڏا ڇوڙيندو آ، گڏا تي چڙهي سڌو تلاء تي ويندو آ. ڪن تلاء تي پڄي ڪپڙا لاهي سڌو اندر جيئن ئي ٽٻي هڻندو آ، ٻاهر نڪرندو آ، پليٽ فارم ئي چينج. سبحان الله. يعني مرد مان مائي ٿي ويندو آ، ڇو؟ ڇو ته دستگير سهڻي جو گستاخ هوندو آ. اتي وري جنگل ۾ وڃي نڪرندو آ، اتي جنگل ۾ هڪڙو گهوڙي وارو گهمندو آ، ان کي ماء جي دعا هوندي آ چي توکي جنگل مان لال ڪنوار ملندي. اهو واڻيو جيئن ٻاهر نڪرندو آ پاڻي مان، ڏسندو آ ڳاڙها ڪپڙا پيا آهن، جلدي ۾ کڻي پائيندو آ، گهوڙي وارو ڏسندو آ اڄ ته ماء جي دعا قبول ٿي وئي. سبحان الله. پڇندو ئي نه ٿس، سڌو کڻي گهوڙي تي ماء ڏي کڻي ويندو ٿس، چي امان اڄ تنهنجي دعا قبول ٿي وئي آ، جنگل مان مون کي لال ڪنوار ملي وئي آ. ماء چوندي ٿس هن کان ڀلا پڇا ڪر، هن کي قبول آ ته پوء رشتو ڪيون. هو ڏسندو آ واڻيو ڀيڻا مرد مان مائي ٿي ويو آ، الائي ڪاٿي اچي نڪتو آ، امان کي قبول آ، قبول آ. قبول ڪري ويهي رهندو آ، هڪ سال ۾ هڪ پٽ، ٻئي ۾ ٻيو، ٽئين ۾ ٽيون، نون سالن ۾ ست پٽ ڄڻيندو آ. گهڻا؟ گهڻا پٽ ڄڻيندو آ؟ ست پٽ ڄڻيندو آ. وري مڙس کي چوندو آ، هاڻي جتان وٺي آيو آن، هڪ دفعو مون کي اتي وٺي هل. مڙس وٺي ايندو اٿس. جيئن پاڻي ۾ اهو واڻيو مرد مان مائي ٿي ويندو آ، جيڪو پاڻي ۾ ٽٻي هڻندو آ، وري ٻاهر نڪرندو آ، وري پليٽ فارم چينج. وري مائي مان مرد ڏسندو آ، اهو ئي جهان آ، گڏا بيٺي آ. گڏا کي ڪائيندو ئي ناهي، ڪپڙا پائي جلدي ۾ گهر جو ويندو آ. هاڻي اصل دستگير سهڻي جي ڪرامت آ، گهر جو ويندو آ، ڇا ڏسندو آ ته اڃا تائين زال مڇي ڇلي ٿي. سبحان الله. اڃا تائين زال مڇي ڇلي ٿي. زال کي چوندو آ موئي اڃا تائين تون مڇي ڇلين ٿي. زال چوندي ته مون آ رستي مون ٿي موٽي آيو آهيان. سبحان الله. رستي مون ٿي موٽي آيو آهيان ڇا؟ زال کي چوندو آ، زال کي سڄو قصو ٻڌائيندو آ. مرد مان ٿيو ست پٽ ڄڻي آيو آهيان نون سالن ۾، تون چئين ٿي رستي مون ٿي موٽي آيو آهيان. ان جي زال دستگير سهڻي جي ديواني هوندي آ. اها سمجهي ويندي آ هن ڪا نه ڪا دستگير سهڻي جي شان ۾ گستاخي ڪئي آ. زال چوندي اٿس تون دستگير سهڻي جي شان ۾ گستاخي ڪئي آ؟ چي ها. چي هاڻي جلدي هل معافي وٺ نه ته اهڙا گهوڙي وارا روز ملندئي. سبحان الله. جيئن ئي مسجد ۾ ايندا آهن ته اهو ئي معراج جو واقعو هلندو آ. دستگير سهڻو هن کي دروازي تي ڏسندو آ واڻي کي مسجد جي دروازي تي جيڪي دستگير سهڻي جو اهو معجزو ٻڌندا آهن اهي ته انهن کي دستگير سهڻو چوندو آ هاڻي جيڪو مان بيان ڪيو آ اگر ان تي اوهان کي يقين ناهي در واري کان پڇا ڪيو. سبحان الله. چئو سبحان الله. هيڪ. دستگير. اها آهي دستگير سهڻي جي شان. الحمدلله سڄا دستگير سهڻي جا ديوانا ويٺا آهن. ٻئي هٿ کڻي واهه واهه جو بلند. منهنجو پير دستگير ولين جو ولي آ. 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 او ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري. او ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري. جيلاني بغداد واري پير جي ڪري. جيلاني بغداد واري پير جي ڪري. ٻيڙا ٿيندا، او ٿيندا ٻيڙا ٿيندا، سڀن جا ٻيڙا ٿيندا پار دستگير جي ڪري. جي آخري جو حاضري جو آخري شعر سماعت فرماؤ. آهيون ديوانا سبحانيء جا، سبحانيء جا، عبدالقادر جيلانيء جا، جيلانيء جا، عبدالقادر جيلانيء جا، جيلانيء جا. معاف مشڪلون ڪندو رب مير جي ڪري. ٻيڙا ٿيندا پار دستگير.